دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. سنڌ جي اڳوڻي وزير اعليٰ لياقت خان جتوئي دادو جي جوهي ڪڇي جو دورو ڪيو، جتي هن پنهنجي ساٿين سردار امداد خان لغاري، سردار عاشق علي زئور، اوشاق علي جانوري، محبوب لوند، قربان جمالي، ممتاز زئور، رئيس سرتاج شاهاڻي، اسد ملاح، نور جتوئي ۽ ٻين سان گڏ جتوئي هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي چيو ته دادو ضلعي ۾ وڌندڙ بدامني، ڪرپشن ۽ عوام دشمني سبب ماڻهن جو جيئڻ مشڪل بڻجي ويو آهي، ڌانڌلي ۽ چور دروازن ذريعي ايندڙ اسيمبلي ميمبر صرف ڪرپشن ڪميشن تائين محدود آهن، گذريل 17 سالن ۾ سنڌ ۽ دادو ضلعي ۾ ڪهڙي ترقي ٿي آهي، پي پي هر کاتي کي ناڪارا بڻايو ويو آهي ۽ سرڪاري فنڊز کي پنهنجي اي ٽي ايم مشين سمجهي استعمال ڪيو ويو، جنهن جي نتيجي ۾ کاتا شهر ۽ ڳوٺ کنڊرات ۾ تبديل ٿي ويا آهن. هن وڌيڪ چيو ته حڪومت ۽ پوليس عوام کي تحفظ ڏيڻ بدران پنهنجي نااهلي، ڪرپشن ۽ بدامني کي لڪائڻ لاء پرامن شهرين واپارين، دڪاندارن ۽ صحافين تي دهشتگردي جا ڪيس داخل ڪري رهي آهي. سنڌ ۾ 2022 جي وڏي ٻوڏ کي ٽن سال ٽي سال گذري ويا پر اڄ تائين جوهي سميت دادو ضلعي جا ٻوڏ متاثر بحال نه ٿي سگهيا آهن. روزانو ٻوڏ متاثر شڪايتون کڻي اچن ٿا ته گهرن جي سروي، تعميراتي فنڊز ۽ گهرن جي تعمير لاء ضلعي انتظاميا دادو ۽ اين جي اوز جي آفيسن جا چڪر لڳائڻ تي مجبور آهن. ڳوٺن جي اڌ کان وڌيڪ آبادي اڃا تائين رقمون نه ملڻ سبب پنهنجا گهر تعمير نه ڪرائي سگهي آهي. ٻوڏ متاثر بي يارو مددگار بڻيل آهن. غير ملڪي اربين فنڊز جي ڪرپشن سبب متاثرن جي گهرن جي تعمير بحالي جا پروجيڪٽ ٽن سالن کان التوا جو شڪار آهن. عوام اڄ به مسئلن ۾ جڪڙيل آهي. جڏهن ته 17 سالن جي اقتدار باوجود عوام کي ڪجهه به نه ملي سگهيو آهي.